ما گوھرام بلوچ، تربت ءِ نندوکے آں، او اے سنگت سمیر بلوچ ایں، تربت آپسر ءِ نندوکے۔ 17 نومبر 2023 ءَ یونیورسٹی ءِ ہاسٹل ءِ گیٹ ءِ دپا چہ برگ بیتا، او تنیگی انگہ لاپتہ ایں، ہچ حال احوال نہیں۔ تربت ءَ دھرنا نشتگیں، او ہاسٹل ءِ گیٹ ہم بند کتا سکا دیرا، او انتظامیہ ءِ دیما برگ بیتا، اشی ذمہ دار بایدیں انتظامیہ بہ بیتیں۔ شما دگہ مردمے بوتگ، چشیں سرکاری کہ ہما کہ آفیسرز ہستاں یا کہ شما ہما کہ لیڈرز ہستاں، شما کہ شتگ، آیانی چی گوشگ؟ آہانی گوشگ ایں مئے گورا نہ ایں۔ مطلب ہچ چشیں حال احوال تنیگی نیست ایں۔ چشیں دری نہ بیتا کہ من اشتگی اودا۔ ایشی، سنگت سمیر ءِ بیگواہی ءَ پد آئی ءِ کھول ءِ موقف چی اِنت؟ آئی ءِ، سمیر بلوچ اسٹوڈنٹ اے، آئی ءَ ہچ گناہ نیست ایں۔ اگاں گناہ چیزے کتگ ئے، آ عدالت ءَ آرگ بہ بیتیں، او ہمود ءَ فیصلہ بہ بیتیں کہ ایشی گناہ چی کتا، چیا برگ بیتا۔ آئی ءِ کھول ءِ مردم کجام اذیت ءَ دچاری چہ گار بیگواہی ءَ پد گوشت کن ئے، آئی ءِ فیملی چی کنت؟ آئی ءِ بزگیں مات ایں کہ آ ہم شپ آئی ءَ یات کن، گریت ایں، کوکار کنت ایں کہ منی سمیر جان کج ایں، آئی ءَ بیار ئے۔ ظاہر ایں یکے چکے کہ گار بی، آئی فیملی ءِ سرا چکا اذیت گوزیت ایں، سکا باز بزگ باں۔ چی I R second semester student ایں۔ ما سرکار ءَ چہ اپیل کنیں، ما بلوچ قوم ءَ چہ اپیل کنیں کہ سمیر بلوچ ءِ بازیابی ءِ ہاترا آواز چست بکننت ءُ مئے گوں ہمراہداری بکننت۔